به نام خداوند بخشنده مهربان، سلام و درود به همه اونهایی که این نوار رو میبینند. باز از کتاب و کتابخوانی. واقعا امروز وقتی که ما یک نظر میکنیم به جهان معاصر میبینیم که اون کشورهایی که پیش میروند روز از روز ترقی میکنند، به قدرت تبدیل میشوند و حرف اول رو در جهان میزنند. واقعا کشورها هستند که با علم، با دانش مسلط هستند، به عالمان و دانشمندان ارج میگذارند و دانشمندان و عالمان و تحلیلگران در این کشورها خیلی فعالند و نظریه ها و اندیشه های مختلف رو وارد جامعه خود میکنند، بحث و بررسی میکنند. زیرا یک جامعه زنده، یک جامعه سالم، یک جامعه آگاه، یک جامعه بیدار، یک جامعه که به آینده خودش باور و امید دارد، باید این گونه گفتگوها، این گونه اندیشه ها اطراف نظرها و دیدها و کتاب‌هایی که امروز در جهان خیلی مشهور و معلومند در بخش سیاست، در بخش اقتصاد، در بخش فلسفه گفتگوها دایر میکنند. و اگر این گونه گفتگوها، این گونه اندیشه ها صورت نگیرد، پس این جامعه بیدار نیست، این جامعه آگاه نیست. نه تنها مردمش، حتی همون عالمان و دانشمندان و تحلیلگران و سیاستشناسانش. مثلا برای یک مثال عادی بگیریم، همین کتابی که 4 سال قبل نشر شده است، اوسکی کالیدور، این کتاب رو که دران اژاموغلو و جیمز رابینسون نوشتن، اینا مؤلفان همین کتاب مشهوری برای چی بعضی کشورها کمبغل هستند و برای چی بعضی کشورها بوی هستند. در این کتاب بحث از دولت، جمعیت و تقدیر آزادی می رود. سوال گذاری می شود که انسان هایی که در کشورهایی که زندگی میکنند، زندگی خوب دارن، شرایط خوب دارن، متخصصان خوب هستند، چرا کشور خودشون رو ترک میکنند؟ چرا به کشورهای دیگر میروند؟ در اینجا دولت چگونه عمل میکند؟ جمعیت تا کجا ضعیف است، تا کجا قدرتمند است؟ کی پیش راه دولت رو در صورتی که اشتباه کند گرفته میتواند؟ و به همین مانند سوال ها. و عجیب است که در این کتاب در حجم 2 صفحه بسیار آشکارا و بسیار خوب درباره تاجیکستان هم صحبت کرده شده است. حالا ما نمیدیم که تمام حقیقت ها محض در همین کتاب وجود دارد. این یک نمونه است، که ما از این مثال آوردیم. و تماشابینان گرامی برنامه کتابخوان، شما بدونید که این کتاب چند نسخه وارد تاجیکستان شده است و چقدر آن به فروش رفته است. این کتاب همگی 4 نسخه سال 2021 وارد تاجیکستان شده است و تا به امروز همگی 2 نسخه با فروش رفته است. اکنون شما تصور کنید که ما چقدر عالم در بخش اقتصاد داریم، دانشجو داریم، تحلیلگران سیاسی داریم، جمعیت شناسا داریم، سیاست شناسا داریم. و این بازگو از آن است که ما هنوز هم در یک سطح ضروری، در یک سطح کافی با سمت کتاب نآمدیم. و هر کتابی که امروز شما یک چند نمونه شما اینجا آوردیم در این روی میز میبینید، این کتابا همگی 1 نسخه یا 2 نسخه، بعضیشون حتی 3-4 سال میشود که با فروش نرفتند. این سوال در ذهن ما پیدا میشود که تحلیلگران ما، اندیشمندان ما با این گونه منبع از کجا دسترسی دارن وقتی که خریده نمی شود، خوانده نمی شود؟ اگر اینها فرض کردیم که الکترونی این کتاب ها رو خواندن یا با کتابخانه ها رفتن خواندن یا از کتابخانه های اینستیتوت یا دانشگاه خود خواندن، چرا درباره این گونه کتاب ها ما تحلیل نمیشنویم، حرف نمیشنویم، گفتگوهای نمیفهمیم؟ و حداقل در سخنرانی هاشون وقتی که شما یک عالم آمریکایی رو میبینید، روس رو میبینید یا ایرانی رو میبینید، وقتی که صحبت میکند از 6-7 این گونه کتاب ها، مؤلف ها مثال ها میارد و میگه این نظرش این خلاص، این نظرش این خلاص. در بخش اقتصاد اینها اینا میگن، در بخش سیاست اینا میگن. جامعه ما در این سمت قرار دارد، ولی در جامعه ما از این چیز خبر نیست. نگرانی ما از این است که این گونه کتاب ها در سطحی که ما اینقدر نامزد علم داریم، دانشمندا داریم، تحلیلگران داریم و آنهایی که همواره وقتی که یک رولیک نشر میشود، یک دیدگاه نشر میشود، نظر نشر میشود، میگن که شما نمیفهمید، شما جهان را نمیشناسید. اینا از چی طریق این جهان را میشناسند وقتی که مطالعه ندارن، وقتی که به این گونه کتاب‌های اساس و پایه که این گونه کتاب‌ها صدها هستند، بیننده گرامی، صدها کتاب هستند، ولی ما با عنوان نمونه کتاب‌هایی را انتخاب کردیم که اینها 1، 2 یا 3 در سال فروخته شدن و حتی کتاب‌هایی هم که برای یک متخصص سوهای سیاست، یک متخصص سوهای اقتصاد یا یک نفری که تخصصش تحلیلگری و صاحب اندیشه بودن است، این تماما صفر است. وضعیت واقعا در سمت مطالعه خیلی نگران کننده است. البته ما با چند کتاب انگیزشی مثل پاولو کویلو،
падари сарватманд, падари фақир, ё чӣ тавр бояд пулдор шуд, чӣ тавр зиндагиро тағйир дод, чӣ тавр ба қулҳо расид, намешавад аз ин нигоҳ баҳо дод ки ин китобҳо, ин ҷомеа китобхон шудааст. Бо чанд қироати чанд шеъре, гуфтани чанд ҳикояе наметавон гуфт ки ин миллат ба самти илм меравад, ба самти дониш меравад, дар сурате ки ба китобҳои асос, ба китобҳои поя, ба китобҳое ки давлат сохта мешавад, миллат сохта мешавад ва ҷамъият ба пеш меравад. Агар мо таваҷҷӯҳе надошта бошем, наметавонем бигӯем ки мо дар як сатҳи муайян ба самти китоб омадем, ба самти дониш омадем. Баъзеҳо мегӯянд ки мо бояд ба сиёсат даст назанем, ба сиёсат кордор нашавем, ба корҳои давлатдорӣ дахолат накунем. Агар як насл, масалан як ҷомеа, як миллат агар ба сиёсат машғул нашавад, ба давлаташ аҳамият надиҳад, ба давлатдорӣ кордор нашавад, чӣ гуна метавонад ҷомеаи худашро аз ҳар гуна хатар ҳифз кунад? Ӯ чӣ гуна метавонад дар раванди давлатдорӣ, дар раванди миллатсозӣ, дар раванде ки ҷаҳон инқадар бо суръат пеш меравад, ҳамроҳ шавад ва кишвари худро аз ҳар гуна хатарҳову балоҳо ва офатҳо ҳифз кунад? Ин танҳо дар он сурате мешавад ки мо имконият бидем ки сари ин гуна китобҳо, ин гуна андешаҳо гуфтугӯ доир шавад, тақризҳо навишта шаванд ва уламову донишмандои мо ки даъвои сиёсатшиносӣ доранд, даъвои фаҳмидани, меган иқтисода мо беҳтар медонем ё ҷомеашинос ҳастем, бояд ин гуна китобҳоро бихонанд ва бигӯянд ки ин андешаш барои ҷомеаи мо хатар аст, ин андешаш барои ҷомеаи мо хуб аст, ин фикрашро бояд қабул кард, ин фикрашро бояд қабул накард. Бибин, як китоб дар ҷаҳон бо миллионҳо нусха нашр мешавад. ҳатто дар Тошкент ҳазорҳо нусха, дар Алмато ҳазорҳо нусха. ва ин китоб барои мо тоҷикон ҳам, яъне саҳифа дорад, барои кишвари мо ҳам, барои давлати мо ҳам назар дорад. вале мо то ба имрӯз аз забони як олим, як донишманд намефаҳмем ки дар ҷаҳоне ки дар бораи мо қазоват мекунанд, фикри мо куҷоаст, мавқеи мо куҷоаст, андешаи мо куҷоаст. вақте ки дар бораи мо тасмим мегиранд, вақте ки дар бораи мо фикр мекунанд, мо дар ин низоми ҳастӣ дар куҷо ҳастем? вақте ки таваҷҷӯҳ ба ин гуна китобҳо, ба ин гуна манбаҳо надорем. дирӯз куҷое хондам ки касе даъво мекард ки мо бо фарҳанг бо дунё меҷангем. бо кадом фарҳанг? бо кадом фарҳанг мо ба дунё меҷангем? бо дунёе ки ин гуна донишмандо доранд, бо дунёе ки ин гуна таҳлилгарон доранд, бо дунёе ки имрӯз соат ба соат ихтироъ мекунанд, бо ҳамин дунё мо меҷангем, бо фарҳанг? мебахшед, хеле зиёд мебахшед, фарҳанг ҳамаш рақсидану суруд хондану доира задану кафкӯбӣ нест. фарҳанг ин муошират аст, фарҳанг ин гуфтугӯ аст, фарҳанг ин донишҳои бунёдӣ аст, фарҳанг ин ахлоқ аст, фарҳанге ки мардумро ба саодат мерасонад, фарҳанге ки мардумро ба сӯи илм мебарад, ба сӯи дониш мебарад, ба сӯи ин гуна китобҳое мебарад ки бидуни маҷбур кардани касе худаш рафта ин китобҳоро мехонад ва олимонаш дар бораи ин гуна мавзӯъҳо гуфтугӯ мекунанд, суҳбат мекунанд ва ина меган ҷомеаи солим, ина меган фарҳанги солим. бо доштем ки дар гузашта буд намешавад ояндаи беҳтареро сохт. бояд барои дорем ва месозем талош кард. яъне имрӯз фазоеро ба вуҷуд овард ки андешаҳоеро ба вуҷуд овард, гуфтугӯҳоеро ба вуҷуд овард ки дар он ҷо китоб, дониш, назарияҳои хуб бояд сохта шавад. имрӯз агар мо бо баҳсҳои маҳдуди худӣ, бо баҳсҳое ки бовар кунед аксарашон лозим нестанд, ифтихор кунем, ба вуҷуд биёрем ва қишре аз мардумро ба як самт барем, вале аз ҷаҳони муосир ки чӣ мегузарад бехабар нигоҳ бидорем, бовар кунед ин барои мардум, барои ҷомеа ва барои ояндаи давлат наметавонад як чизи хуб бошад. андешаи солим ва як ҷомеаи солимро бисозем ки он дар оянда худаш бо таври худкор амал кунад ва давлата, кишвара, ҷомеара аз ҳама гуна хатарҳо эмин нигоҳ дорад. ҳатто ин гуна китобҳо мо мегӯем ки мо забони тоҷикиро ба тахт шинондем. хуб, мо ин иддаоро дорем ва вақте ки ин гуна китобҳои бунёдӣ ва ба мисли инҳо дар бахши фалсафа ва адабиёти ҷаҳон ки мо шояд 2% тарҷума бо забони тоҷикӣ надорем, мо чӣ гуна ин забонро метавонем ки ба тахт бишинем ва ҷойгоҳашро устувор бигардонем? вақте ки ин гуна илмҳо, ин гуна донишҳо мо барои ҷомеаи худмон тарҷума накунем, паҳн накунем, пага фарзандони мо ки бо ин русӣ бихонанд, бо инглисӣ бихонанд ва бо забонҳои дигар бихонанд, ӯ дар мафкурашон ҳамун фарҳанг, ҳамун дидгоҳ шакл мегирад. мо дар баробаре ки олимову донишмандомон ин китобҳоро мехонанд, бояд онҳоро таҳлил кунанд, тафсир кунанд, шарҳ бидиҳанд ва бо забони модарии худамон вориди ҷомеа бикунанд, то дар равони мардум
یک اندیشه ملی، هویت ملی شکل بگیرد. این اواخر بسیار در باره هویت ملی میگیم. هویت ملی از همین جور شکل میگیرد، از گفتگوها، از صحبت‌ها، از برنامه‌ها، از اندیشه‌ها، از این کوچه‌ها، از منبرها. نه یک آدم میتونه در منبر به 4 جمله گپی خوب بگد برد. از همون کوچه‌هایی که در اونجا مناسبت‌ها صورت میگیرد، اندیشه‌ها صورت میگیرد. دعوت ما از این که ما میگیم ما کتاب بخونیم، به سمت کتاب بریم، منظورمون اذیت کردن شعر نیست، منظورمون 4 کتابی انگیزشی خوندن و 4 قصه خوندن و خوشحال شدن نیست. منظور از مطالعه خواندن نظریه ها، اندیشه ها، تحلیل ها، کتاب هایی که امروز جهان به لرزه میارن، اندیشه جهان به لرزه میارن. حتی این گونه کتاب ها سمت میتین اقتصاد کشورهای قدرتمند، سیاست کشورهای قدرتمند سمت میتین و تجربه میشن و بسیار اینها الک نتیجه های خود رو در همون کشورهایی که این گونه نظرها داشتن این کتاب رو پهن کردن الک نتیجه دارن. اینها این چیزای هوایی، یک نظریه خالی نیستن. در ذهن نسل نوراست، در ذهن جوانان، در ذهن آنهایی که خودشون نسل استقلال میدونن و میخوان این کشور به یک جایگاه بلند و بالا برسد، علم باید جا کرد، کتاب را جا کرد، دانش های امروزی را باید جا کرد. همین کتاب ها تا کجا برای ما فایده دارد، تا کجا برای ما ضرر دارد و این کتابی که امروز در دنیا پهن میشوند چه هدف دارند، چه مقصد دارند و در سمت و سو دادن اقتصاد و مناسبت و جهان امروز چی نقش میتوانند داشته باشند. و حتما این کتابا با زبان مادری ما ترجمه شود و آن وقت ما میتوانیم دعوا کنیم که ما امروز تا جای یک فرهنگ داریم، تا جای یک مناسبت های فرهنگی و اخلاقی داریم و جامعه ما به سمت کتاب میرود. و این که ما در بعضی مؤسسه ها مثل یک اینکوباتور 500 کتاب رو، 200 کتاب رو، 300 کتاب رو در مغز یک نفر جا کنیم ولی اونا برداشت داشته باشد، نه تحلیل داشته باشد، نه از جهان امروز خبر داشته باشد، این کتابخوانی نیست. تماشابین محترم، کتابخوانی همون است که اندیشه را با وجود بیارد، فکر را با وجود بیارد و این اندیشه، این فکر در تقویت اندیشه های ملی، در قدرتمند کردن دولت، بر رفاه رساندن مردم، به خاطر جمعی آوردن مردم و امید داشتن از آینده مردم ببرد. و ما میگیم که نشانه های خواندن، نشانه های مطالعه الکی پیدا شده است و ما میتوانیم که یک جامعه سر مطالعه باشیم. اگر این گونه اندیشه ها، اگر این گونه دانش ها جدی گرفته نشود، جامعه آسیب میبیند، آسیب پذیر میشود و در این شرایط هایی که بسیار تیز و تون است، ما واقعا اگر از این گونه علم، از این گونه دانش و از این کتاب ها غفلت بورزیم، زود شکست میخوریم و فرهنگ خود را، تمدن خود را، ملت خود را زود از دست میدیم. از این خاطر هر چی سریعتر، هر چی زودتر من آرزوی آن را دارم، تمنای آن را دارم که این گونه اندیشه ها، این گونه بحث ها، این گونه گفتگوها خیلی زیاد با شبکه‌های اجتماعی ما باشند و ما یک نسلی، ما یک قشر مهم و به این سمت بیان و در نتیجه آموختن و اندیشه کردن با دستاوردهای تکنولوژی و با اختراعات برسیم و واقعا روی خود و خودی خود تکیه کنیم. همون گونه که محمد اقبال لاهوری در 4 مثل این سخن ما را جمع بست میکند و چقدر زیبا میگوید: مثل آینه مشو محو جمال دیگران، از دل و دیده فروشوی خیال دیگران، در جهان بال و پری خیش کشادن آموز، که پریدن نتوان با پر و بال دیگران.